بچايو بچايو مون کي ڪوئي بچايو. اهو ٻاهر جيڪو سانڍو بيٺو آ اهو ڪڏهوڪو زهريلا ٽٽ ٿو ڏئي پيو يار. ڇا چئي؟ اهو گهور پاپ ڪير ٿو ڪري پيو اسان جي اسڪول ۾. بچايو يار. سڙي وئي منهنجي. هن ٽوائليٽ ۾ مان ويم جيڏي مهل. هن ۾ ڏول ۾ ڪنهن ايسڊ وجهي رکيو هيائين. ڪهڙي رنڙي اهو ڪم ڪيو اٿئي ٻڌايو مون کي ٽيوب لڳرايان هن کان. ٻڌ ته او بڙوا. چئو رنڙا. مان اڄ پنهنجي دوست جو بريڪ اپ ڪرائي ڇڏيو. اهو ڪيئن؟ مان ان جي گرل فرينڊ کي چئي ڇڏيو اهو کدڙو اٿئي. اري يار اڄ مان پيٽرول ڀرائڻ ويم پنهنجي گاڏي کڻي ڪري پيٽرول پمپ تي ته ڇا ٿيو خبر اٿئي؟ ڇا ٿيو يار؟ هن پيٽرول ڀرڻ واري مون کي چيائين ڪي پهرين پنهنجو پرس ڏيکار، ان ۾ مان ڏسندم گهڻا پئسا اٿئي تو وٽ، ان کان پوء ئي پيٽرول ڀري ڏيندومانء، سمجهئي؟ هتي ويٺلن مان ڏهه 20 گرل فرينڊون ڪنهن پٽايون اٿئي؟ هن پٽايون اٿئي 20 کن گرل فرينڊون، تڏهن به رنڙو چئي ٿو مان سنگل آهيان، ماريوس هن کي. او رک صندليء تي پير منهنجا مور لاڏا، صندلي ڀلي ٽٽي پئي منهنجا هاٿي لاڏا. خالي کائڻ پيئڻ ۾ ڌيان تنهنجو مور لاڏا. سس پٽيندئي وار تنهنجا. اري يار ايتري ڳالهه تي روئين ڇو ٿي پئي؟ وٺجانء جيڪي ڦٽاڪا کپئي اهي بس تنهنجي مرضي آهي جيڪي وڻئي اهي وٺجانء. پوپ پوپ به وٺي ڏيندومانء منهنجي مٿي تي ڦوڙجان بس هاڻي ته کل ٿورو. اڙي تو ڪڏهن جادو ڏٺو اٿئي؟ ها مان ته جادو ڏٺو آ، اهو ته منهنجو جگري دوست آ، ان کي ڌوپ مان شڪتي ملندي اٿس ۽ مون کي به ڏاڍا پاور ڏنا اٿئي، مان دنيا بچائي سگهندو آهيان. ڪرپيا ڌيان ڏجو، اسان جي جھاز ۾ ويٺل هاٿيء ٽٽ ڏئي ڇڏيو اٿئي، جھاز ڪيڏي مھل به ڪريش ٿي سگھندو آ.